بلوچی کسہ ءِ سرا چمشانک۔ دروت ءُ درہبات۔ مروچی ما کتاب بلوچی کسہ ءِ بابت ءَ گپ کنیں کہ پرے زوتاں بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتگ۔ بلوچی کسہ بلوچانی زبانی روایات ءُ عہدی لبزانک ءِ مزنیں بہرے کہ بلوچانی دود ءُ ربیدگ، تاریخ ءُ چاگرد ءَ ہمگرنچ انت۔ سینگ پہ سینگ پہریزگ ءُ آؤکیں پدریچ ءَ سر کنگ بوتگیں اے کسہ ءُ داستانی بنگپ مہر، مڑاہداری، قربانی ءُ اخلاقی سر ءُ سوج انت۔ ناوانندہی ءُ نادلگوشی ءِ سبب ءَ بلوچی ءِ بازیں کسہ ءُ حکایات گار بوتگ انت۔ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ بلوچی کسہانی شوہازگ ءُ پہریزگ ءِ کارے 1968 تاں 76 ءِ زمانگ ءَ کتگ ءُ اے درگت ءَ نُہ جلد ءَ گیدی کسہانی سیریزے چاپ کتگ کہ آہانی کسانیں رد ءُ بندے اے وڑ انت۔ گیدی کسہ اولی۔ اے کتاب اولی رند ءَ 1968 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتگ۔ ایشی ءِ تہا ہما کسہ انت کہ انگریزی نبشتہ کار لانگ ورتھ ڈیمز ءَ جم کتگ ءُ وتی کتاب A Text Book of the Balochi Language ءَ ہوار کتگ انت ءُ ملک محمد پناہ ءَ بلوچی ءَ رجانک کتگ انت۔ گیدی کسہ دومی ءَ محمود خان مری ءِ شوہاز کتگیں کسہ انت کہ 1969 ءَ چاپ بوتگ۔ گیدی کسہ سیمی ءَ امان اللہ صالح ءِ کتاب انت کہ 1971 ءَ چاپ بوتگ۔ گیدی کسہ چارمی گلزار مری ءِ کتاب انت، 1971 ءَ۔ گیدی کسہ پنچمی حاجی محمود مومن بزدار ءِ کتاب انت کہ 1970 ءَ۔ گیدی کسہ ششمی محمود مری ءِ کتاب انت کہ 1971 ءَ چاپ بوتگ۔ ہمے وڑا گیدی کسہ ہپتمی میر عاقل خان مینگل ءِ کتاب انت کہ 1973 ءَ۔ گیدی کسہ ہشتمی حاجی مومن بزدار ءُ محمد اسحاق بزدار ءِ کتاب انت کہ 1973 ءَ ءُ اے سیریز ءِ گڈی ءُ نہمی کتاب گیدی کسہ نہمی میر گلزار خان مری ءِ کتاب انت کہ 1976 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نُہ کتابانی اے سیریز پدا یکیں جلد ءَ جم کنگ ءُ 2024 ءَ چاپ ءُ شنگ کنگ بوتگ۔ اے کتاب بلوچی زبانی کسہانی دستاویزی دروشم ءَ پہریزگ ءِ کارے۔ ماں ایشی ءَ ہما کسہ انت کہ بلوچاں نسل داں نسل وتی سینگ ءَ پہریزتگ ءُ وتی پدریچ ءَ سر کتگ انت۔ ایشی ءِ ارزشت ایش انت کہ اے عام وانوکاں، پولکار ءُ کواساں درستاں نپ ءُ سیت دنت۔ اے کتاب ءَ عہدی کسہانی دراہیں تہر موجود انت۔ مہری داستان، جنگی احوال ءُ سر ءُ سوجی حکایات درست مچ ءُ یکجاہ کنگ بوتگ انت۔ بلوچی ءِ زبان دوست ءُ نبشتہ کاراں اے کسہ چہ دگہ دگہ ہند ءُ جاہاں یکجاہ کتگ انت، پمیشکا بلوچستان ءِ بازیں ہندانی گالوار ءُ بولی ءُ زندگی ءِ رنگ ماں ایشانی تہا موجود انت۔ ماں ایشاں بازیں انچیں کسہ انت کہ آہانی چاگرد ءُ سرڈگار بلوچانی ہلک ءُ میتگ انت ءُ بازیں انچیں کسہ انت کہ چہ دگہ جاہاں سفر کنان بلوچانی گورا رستگ انت۔ ایشانی اندازہ ءَ ما چون جت کنیں کہ بازینانی تہا انچیں مافوق الفطرت کردار ءُ بیان ماناں کہ آ بلوچانی چاگرد ءِ نہ انت، بلے عہدی کسہ ہر زبان ءِ یا دمگ ءِ بہ بنت، آ سرجم انسانیت ءِ میراث ءُ مڈی گوشگ بنت۔ کتاب بلوچی کسہ ءِ ارزشت ایش انت کہ ہما مردم کسہ وانگ لوٹ انت، آ عام وانوک بہ بنت یا نودربر، پہ آہاں مزنیں گنجے جم کنگ بوتگ۔ کساس 1100 تاکدیم مزنیں کتاب ءَ سدانی حساب ءَ مزن ءُ کسانیں کسہ مان انت۔ پہ پولکاراں ماں اے کتاب ءَ بلوچی ءِ کسہ گوشی ءِ روایات، بلوچی کسہ ءُ میاں استمانی کسہانی دیم پہ دیمی وانشت، بلوچی کسہانی تہر ءُ بہر ءُ بلوچی کسہانی بلوچ چاگرد ءِ سرا اثر ءُ بلوچی کسہانی بلوچی زبان ءِ پہریزگ ءَ کرد، اے وڑیں بنگپ پہ چارگ ءُ تپاس ءَ موجود انت۔ بلوچی کسہ ءَ بلوچی کسہ ءُ داستاناں پہریزگ ءِ ہما کار کہ بوہگا انت، آہانی درگت ءَ گامگیجے ءُ سیکنے پہ ہما مردم ءُ ادارہاں کہ اے پڑ ءَ کار کنگ لوٹ انت۔ ہمے کسہ کمے بدلی ءُ سدلی ءَ بلوچانی دگہ دگہ ہند ءُ جاہاں دگہ بیانیہ ءُ دگہ چاگردی پژدر ءَ گوشگ بنت۔ باید انت وانوک چوشیں بدلی ءُ تپاوتے گندنت، گڑا کسہ ءِ دومی ءُ سیمی ورژن ءَ دیم ءَ بیارنت۔ اے کتاب ءِ یک مزنیں ارزشتے ایش انت کہ ایشی ءِ تہا بلوچستان ءِ ہر دمگ ءِ گال ءُ گالوار ہست انت۔ بلوچی زبان ءِ دراہیں گالوار کہ بلوچی المی بہر انت، آہانی لبز ءُ گالانی مچ بوگ بلوچی ءِ دیمروی ءَ کردے ادا کت کن انت۔ ہما ورنا ءُ نودربر کہ دگہ دمگانی لبزاں نزانتکار انت، آہاں ونت ءُ زانت کن انت۔ بلوچی اہدی کسہانی گچین بلوچی کسہ جوانیں کارے کہ ایشی ءِ وسیلہ ءَ بلوچی ءِ زبانی روایات دستاویزی دروشم ءَ پہریزگ ءِ کارے کنگ بوتگ۔ اے زانتشی ءُ دود ءُ ربیدگی دوئیں حساب ءَ یک مڈی یے کہ ایشی ءِ تہا بلوچانی زند، چاگرد، ربیدگ ءُ لیکہانی مزنیں بصیرتے سرپوش انت۔ یک سکینے کہ بلوچی ءِ بازیں کسہ دور ءُ دریں ہنداں نزانتگیں سینگ ءُ ڈوبراں موجود انت، آہاں گوشدارگ ءُ نویسگ ءُ پہریزگ بہ بیت۔